السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے وے عباس سواگ تھل ثقافتی راہ۔ دوستو، اڄ اساں تہاݙی ملاقات کرویندے پئے ہیں ملک محمد نواز ماچھی نال۔ اے دریائے سندھ دے کنارے دے اتے آباد ہے۔ بڑے عرصے توں اے اتھاں رہندے پئن۔ ایں خاندان نال ساݙا تعلق کوئی اڄ دا نئیں۔ انہاں دا والد صاحب جیڑھا ݙاݙا احمد ہئی، انہاں دا تعلق ساݙے ݙاݙے ملک پٹھاݨے نال ہئی۔ وت چاچے محمد نواز انہاں دا تعلق ساݙے والد صاحب انہاں نال ہئی۔ وت ہݨ انہاں دے ٻالاں دا تعلق الحمدللہ اڄ تک ساݙے نال ہے، یعنی اساں کئی پیڑھیاں توں ہک ٻئے دے دوست ہیں اور ساݙا ٻہوں اچھا تعلق ہے۔ آؤ اساں اڄ چاچے نواز کول پچھدے ہیں کہ تساں جو ساری زندگی دریا تے رہے وے، تے دریا دے اتے تساں کیویں زندگی گزاری ہے، تہاݙے کھاوݨ پیوݨ دے اسباب کیا ہن اور اتھاں تساں کیویں کیویں اپݨے غذا دا، پاݨی دا بندوبست کیویں کریندے ہاوے؟ چاچا نواز، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہی وے تساں؟ خیر ہے جی، اللہ دا فضل ہے۔ چاچا جی، کوئی حال ݙیو اساکوں، بھئی تساں جو دریا تے رہے وے ساری زندگی، کہ بھئی تساں اے مچھی کیویں نپیندے ہاوے، کیڑھی شے نال نپیندے ہاوے، یا اوں ویلے سواریاں کیڑھیاں ہوندیاں ہن، پار کیویں ٹپدے ہاوے، ساکوں ایندے بارے کوئی تھوڑا جیہا ݙسو۔ ہاں، ٻیڑیاں ہوندیاں ہن، وݙیاں ہن، چھوٹیاں ہن، ساݙے کول سامان ہا مچھی دا پورا پورا، ساٹو ہن، ڄال ہن، ٻادھے ہن۔ اچھا۔ اڳوں ونڄ کے ٻادھا ݙیوں ہا، پچھوں گھتوں ہا ڄال۔ ٻادھا کس دا ہوندے، کیویں کوئی؟ ٻادھا ہوندے سئیں، اوہی بݨیا ہویا ہوندے۔ ڄال نما ہوندے۔ ڄال نما ہوندے۔ اچھا۔ مچھی اتھاں کل کٹھی تھی ویندی، جیلے اونوں پچھوں ریل گھتیندے ہیں، مچھی کڈھدے ہیں ٻاہر، پچھوں رڄے مخلوق کھاندی ہے، اساں کھاندے ہیں۔ اچھا۔ غریب بندے ہاسے، اے تاں نہیں جو بھئی اساں گوشت مل گھنوں، ککڑ مل گھنوں۔ ہاں، ہاں۔ اوہ مچھی، مچھی مل ویندی، اللہ دی ذات ݙے ݙیندی ہئی مچھی، غریب وی کھاون، اساں کھاؤں ہا۔ نہیں تے پار جو ونڄݨا ہووے ہا، ہاں۔ وت ٻیڑی دا انتظار کریندے ہاوے یا تر ویندے ہاوے؟ تارے ہاسے، تاری ویندے ہاسے، ٻیا کجھ نہ لبھے ہا تاں ساکوں اساں تھٻا کوند تے یا کپوں ہا یا سراں دا اتے چڑھ ٻہوں ہا، چڑھے ونڄوں ہا۔ اچھا، پار ٹپے ونڄو ہا۔ پار ٹپے ونڄوں ہا۔ دریا پرلی کندھی یا اورلی کندھی ہووے تاں پرلی کندھی مچھی دی جاہ ہوندی ہے، نپ کے تے شام کوں گھن آؤں ہا۔ ولا گھر ول آؤ ہا۔ گھر ول آؤ ہا، شام کوں سر تے ٻنھ کے۔ اچھا، یعنی بس آپ وی کھاؤ ہا تے اپݨے ٻالاں کوں کھواؤ ہا۔ ٻالیں کوں کھواؤں ہا۔ اچھا۔ مچھی جو اڳے عام ہوندی ہئی تے ہݨ مچھی ڳل ڳئی ہے دھیچو۔ نہیں، ہݨ مچھی کوں کیا تھی ڳئے؟ ہݨ مچھی کوں کھا ڳئے نے دھیچو انہاں آلے۔ اے جیڑھی آہدن اڄ کل کوئی نویں شے سݨی سے بھئی کوئی کرنٹ لائی کھڑن۔ کرنٹ لائی کھڑن۔ ہݨ کرنٹ کھا ڳئے، اڳے مچھی عام ہوندی ہئی، غریب غربا ہی کھاندا، زمیندار ہی کھاندے ہن۔ اچھا، اے کنڈی جیڑھی ہے، اے کنڈی کیا شے ہے؟ کنڈی ایویں ہے، ہک والویں ہے، ساپا لا یا پنگا لا، مچھی، اچھا۔ مچھی کوں کھاندی ہے۔ اچھا۔ پنگا لا کندھی تے ٻاہر ایویں بھکا۔ اچھا۔ اتھاں مچھی لڳ ویندی ہے، ولا اوکوں چھک کے ٻاہر گھن آ۔ اچھا۔ ہݨ ہی شکاری ٻیٹھن، ویسے اوں ویلے مچھی عام ہوندی ہے، ساکول تاں مچھی مکدی نہیں نا۔ اچھا، ٻہوں اساں تاں وݙے شکاری ہاسے، ایویں عام تاں ناسے۔ جی، جی، اوں جا تے سٹوں ہا جتھاں مچھی دا گھر ہا۔ واہ، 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 واہ۔ اچھا، چاچا نواز، تساں اپݨی زندگی دے وچ کتنا عرصہ تقریباً شکار کھیݙے؟ بڑا کھیݙے اساں شکار، بڑے کھیݙن۔ اچھا۔ ہاں۔ تے کوئی ایجھا شکار جیڑھا تہاکوں اڄ تک یاد کھڑا ہووے، یا جیندے وچ تساں سب توں وݙی مچھی نپی ہووے، یا تہاݙے واسطے یادگار ہووے، کوئی اس طرح دی ڳالھ ساکوں سݨاؤ۔ او ایویں ہے، ہک ݙیہاڑ میں کلہا لڳا ڳیاں، کندھی تے کھڑا ہم، انہیں نوں چھیڑو ودے ہن، ہک مچھی ہئی، دریا دی ڈنڈ ہئی، اتاں سر کڈھیس، اتوں میں آکھیا، یار، میں سوچا تاں ہے، اچھا۔ مچھی کراڑی ہے۔ اچھا۔ آپے میں تے جوانی ہئی۔ ہاں، ہاں۔ مارے میں چھال، مچھی دے اتوں ونڄ پیا، مارے میں تھٻا۔ اچھا۔ مچھی ہیٹھاں تے میں ہیٹھاں۔ تساں نال لڳے ڳئے وچ؟ اساں نال لڳے ڳئے ہیں۔ اللہ دا احسان ہے، ساݙا ساہ ٻہوں لمبا ہا۔ اچھا، کتنا لمبا تقریباً؟ کم سو کم ہی او 3، 4، 5 میل مچھی لڳ ڳئی ہے۔ میں آ لڳا قابو کرݨ کوں گھٹݨ، بھئی نکلسی، نکلسی، کائے نہ، اڳوں پاݨی چھوٹا آ ڳئے۔ انوں ہک شوہرا چھیڑو کھڑے ہن۔ اچھا۔ انہاں دو میں رڑیاں، دھیچو بھڄ آوو اے۔ اچھا۔ او چھیڑو پنج ست ہن، مچھی کوں دھرو دھرا کے ٻاہر گھن ڳئے ہیں۔ چھرے، اچھا۔ کاچو چا گھنن، کپیسے۔ اچھا۔ اوں شہر ہی کھادے، میں ڳنڈھڑی ٻنھ کے اپݨے گھر گھن آیا۔ اچھا۔ غریب غرباں کوں ݙتے میں۔ اچھا، تساں آپ ہی کھادی ہے؟ اساں آپ ہی کھادی ہے۔ ہے نا سئیں؟ بس ساکوں او یاد ہے، ہݨ تاں بس۔ صحیح ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔